ڪا شيء ڪانهي ڪا هل ڇا ڦول آ نه ڪا شيء نه بچي آ بس مان برباد ٿي ويم. ڪلڙا توبه نه ڪر اسان نقصان ٿي ويا تون توبه به نه ڪر. No, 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 no. اسلام عليڪم دوستو جيئن ته آئون هڪڙو توهان کي ويو ڏيکاري رهيو آهيان ۽ جيڪو رات برسات آئي آهي لڳي ٿو ان کان پوء ماڻهو چريا ٿي ويا آهن طوفان هوا جو طوفان هيو تمام گهڻو ۽ برسات هئي کيوڻ گوڙ هئي مون سان گڏ آهي منهنجو ڪيمرا مين ان جو نالو مان آخر ۾ توهان کي ٻڌائيندم تيستائين ٿورو انتظار ڪيو چريو آهي الائي ڇا آهي الائي ڇا ٿو ڳولي پيو خبر نه آهي سو ان کان پڇنداسين ۽ ته ڇا ٿيو آ ڇا مسئلو آ ڇا پرابلم آ او ڀا ادا او ڀا هيڏي او چريو اين جي ٻوڙو اين گونگو اين. ڳالهائڻ ته ٻڌو ڇا ٿي آ ڇا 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 وڃايو آ تنهنجو. ادا رات طوفان هوا لڳي جيئن لڳي ته اسان جون سولر پليٽون ديڳڙيون کائڻ پيئڻ جا جيڪي به ٿانو هيا اهو ٽوٽل اڏي آ ۽ جيڪي اسان سولر پليٽ وٺي آياسين 18,000 ۾ زيرو ميٽر وٺي آياسين اسان اها مراڳني اڏي الا ڪڏهن تباهه ٿي وئي او هوڏي وياسين مٿي ائين هليا وياسين پر ڪا شيء ڪونه لڌي نه ڪو ديڳڙي لڌي نه ڪو چمچا لڌا پر سامان تي به ٿا اسان في الحال ڪم هلايون پر هي ديڳڙيون پاڻي هارائي جون ديڳڙيون انهن تي في الحال ڪم به ٿا هلايون سولر پليٽ اسان وٽ ڪونهي ڪا ڪا شيء ڪانهي ڪا هل ڇا ڦول آ. جنڙي تي چريو ائين ڇا ٿيو ٿي ڇرا. مونکي اصل ۾ ڏک ان ڳالهه جو. بريڪ ئي ڪون ٿي لڳي دوستو. مونکي اصل ۾ ڏک ان ڳالهه جو پليٽ ائين ملي. جي دوستو مونکي لڳي رهيو آهي ته ان جا ذهني توازن ٺيڪ نه آهن يا اهو توازا چوندا آهن الائي تئو چوندا آهن خبر نه آهي. پر هتي ديڳڙي هلا ڇا. دوستو هي ديڳڙي ڳولي پيو، وري ٻين کان پڇنداسين، ابا ديڳڙي تنهنجي ڪيئن وئي؟ اڙي جيئن هوا لڳي هيئن ديڳڙي پئي وڃي وري چمچو هيئن پيو وڃي سولر پليٽ هيئن پئي وڃي ڦرندي باقاعده هيئن پئي سولر پليٽ هئي يا پکو هيو؟ سولر پليٽ هيئن هلي وئي پکا الا ڪاڏي هليا ويا مارا ڪپڙا هيئن هليا ويا ڪن وڻن ۾ ڪٿي هيئن چنبڙيا ڪي ڪٿي هليا ويا ڪي هيئن هليا ويا رات جو هيئن اک ڪڍندي اک ڪڍندي چريو آهين ڇا؟ هيئن بوهه رکيوسين. بندوق آ ڇا آهي ڇا آهي ڇا آهي؟ هيئن بوهه رکيوسين بوهه هيئن پيو اچي جيئن ڪنهن کي سوئيون لڳنديون آهن اکين ۾ ائين بوهه پيو اچي اکين باقاعدي اکيون وکيون ڪڍي ڇڏين ان ۾ توبه جي ڪهڙي ڳالهه ادا منهنجي اپيل آ بس مون کي سامان وٺرائي ڏيو سامان وٺرائي ڏيو سامان نه جو ڊيگڙي بچي آ نه جو ٿانء بچيا آهن منهنجا اپيل لڳي ته مان تان ڪجهه چئو سولا. بس ڪندي ته مان چوندم نه. دوستو هن غريب سان توبه توبه وڏو ظلم ٿيو آ استغفر الله مونکي لڳي ٿو هي صفا تباهه ٿي ويا آهن ۽ تمام گهڻي صورتحال خراب آ وڌيڪ وري الائي ڇا ڳولي ٿو ابا هيڏي اچ ابا او ابا هيڏي آ هيڏي آ ڇا ٿو ڳولي پيو هن ۾. هت منهنجي ديڳڙي وئي آ ديڳڙي ادا ڪا شيء نه بچي سٿڻ مٿڻ ڪم ڪپڙا ڌپڙا الاء ڪاڏي ڪاڏي اڏي وئي آ. هينئر تون گنجي ۾ آهين. گنجي ۾ قميص رات بس لاهي ستو هوس اها الاء ڪاڏي هلي وئي قميص تميص. اڇا. جي ها ڪا شيء ڪري بس اپيل آ بس مونکي منهنجي ڪجهه مدد ڪري بس منهنجي ڪجهه مدد ڪري بس منهنجي ڪجهه ڪري منهنجي ڪجهه مدد ڪري منهنجي ڪجهه مدد ڪري. بس ڪر. منهنجي ڪجهه مدد ڪري منهنجي ڪجهه مدد ڪري منهنجي ڪجهه مدد ڪري. هي ڪٿان ٿو هلي بريڪ ئي ڪونه ٿي لڳي. نه ڪا شيء نه بچي آ بس مان برباد ٿي ويم. ڪلڙا توبه نه ڪر اسان نقصان ٿي ويا تون توبه به ٿو ڪرين ڪا شيء نه بچي نه ڪو سولر پليٽ بچي آ نه ڪو ڪا شيء ڪر. اري منهنجي.